اللہ الرحمن الرحیم۔ دوستو، تساں ݙیہدے پئے وے عامر ولاگ تے میں محمد عامر حیدر۔ اے مکھی چینی دا چھوٹا جیہاں فارم ہے ہک بھائی دا، ایندے کنے پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں؟ ناں محمد خورشید سئیں۔ محمد خورشید۔ جی۔ خورشید صاحب، اے کتنے عرصے توں شوق کریندے پئے وے ٻکریاں دا؟ 7 سال دی عمر دا میکوں شوق ہے سئیں، بچپن دا۔ 7 سال توں، ماشاءاللہ۔ جی۔ اچھا، ہوں ٹائم کنوں ایں ٹائم تک کتنی تساں انہاں چوں انکم حاصل تھئی ہے تہاکوں؟ ٻہوں زیادہ، ٻہوں زیادہ سئیں۔ ماشاءاللہ۔ ٻہوں زیادہ، ماشاءاللہ۔ اچھا، اے ہک بریڈ مکھی چینی رکھݨ دی خاص وجہ؟ اے سئیں، انہیں دا ٻچہ جیڑھا نا، ٻہوں ہائی لیول ٻچہ تھیندے تے ٻہوں اچھے ریٹ نال وکدا پئے۔ اچھا۔ یا راجن پور کنوں، ساہیوال سیال کوٹی ٻکری کنوں، او ٹرݨی ٻکری کنوں انہیں دی زیادہ انکم ہے سئیں۔ اچھا۔ جی، اے خوبصورت وی تھیندن، جیڑھے اے چھوٹے چھوٹے انہیں دے ڈراپس ہن، اے ٻہوں سوہݨے لڳدن انہیں کوں۔ ماشاءاللہ۔ جی، ہر ٻکری جھلی ہے سئیں، ٹھیک ہے۔ ایندی انکم زیادہ ہے۔ مطلب ہر ٻکری توں مکھی چینی دی انکم زیادہ ہے؟ جی ہاں، خوبصورت وی ہے اے سئیں۔ ٹھیک، ٹھیک۔ جی، جی، اے اچھا، پہلا وارا پٹھ ہے اے سامݨے۔ ماشاءاللہ، اے سامݨے ٻکری جیڑھی اتے بندر وچ کھڑی ہے، او وی تے ایندے نال والی دے وی کن کٹے ہوئے، ایندی خاص وجہ؟ اے خوبصورتی واسطے سئیں۔ اچھا۔ جی، ایندا ناں گڈی ہے سئیں۔ ماشاءاللہ۔ جی، جی، جی۔ تے ایں پچھلی دا؟ ایندا ناں چاندنی۔ ایندے ناں چاندنی، ایندے ناں گڈی۔ سئیں، ہک وار پہلے وارے دی ہے۔ اچھا۔ ݙوجھا وارا وی ہے، اے وار ݙو ٻچیاں وی ہن، ہݨ تریجھا وارا ڳبھݨ ہے۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، انہاں دی خوراک دا کیا روٹین ہے؟ تے ٻکری ہر چیز کھاندی ہے سئیں، جو وی سٹو۔ تساں انہاں دی خوراک دی کیا روٹین رکھی؟ اساں دلیا وغیرہ چݨے دا، کݨک دا، جی ہاں، سٹیندے سے، ماشاءاللہ۔ ہرا بھرا گھاہ وی سٹیندے سے، اے ہر چیز کھاندی ہے ٻکری، جو سٹو او کھاندی ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا، اے مکھی چینی توں علاوہ کوئی ٻئی نسل تساں انہاں تے کراس کرائی ہے یا پیور مکھی چینی رکھے ہوئے؟ پیور مکھی چینی ہے سئیں، اے بریڈر کھڑے سامݨے، ماشاءاللہ۔ اچھا، جی، اے ہندی ہے۔ ٹھیک۔ جی، او چاندنی ہندی ہے۔ اوہوں ٻکری نے ݙوہیں دھیاں؟ جی، جی، اے پٹھاں، اے وی ہندیاں سئیں۔ اچھا۔ اے پٹھ ہندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، جیڑھے ویلے ٻکری تساں کراس کرویندے وے، اوں ٹائم کیا خوراک اوندی رکھیندے وے، جیلے کراس تھی ویندی ہے، جیلے تیار تھی ونڄے، ویاوݨ دے نیڑے ہووے، ول اوندی خوراک کیا رکھیندے وے؟ ماشاءاللہ، ہر چیز سٹیندے سے ساݙے کول۔ بس اساں گندم کاشت کریندے سے، جی ہاں، گندم دا دلیا ݙیندے سے، چݨے دا دلیا ݙیندے سے، کرا ݙیندے سے، ونڈا ݙیندے سے، ہر چیز اے کھاندی ہے۔ کرا تے ونڈا کتنی مقدار ہے ݙیندے وے تے کتنے ݙینہہ ݙیندے وے؟ اے ترے پا ݙیندے سے سئیں۔ فی ٻکری کوں؟ فی ٻکری کوں، جی ہاں۔ کتنے ٹائم؟ شام کوں سئیں، شام کوں ݙیندے سے، جی ہاں۔ شام کوں؟ یا اگر سردیاں اچ گندم ݙیوں تے شام کوں ݙیندے سے، جی ہاں۔ نہ، او تلے کیر ݙیندے وے یا؟ نہ، نہ، برتن ݙیندے سے، ݙو ݙو کوں کٹھا کھویندے سے۔ برتن ساݙی تاں ݙو ݙو کٹھا کھویں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ تے کرا کتنی مقدار سٹیندے وے؟ کرا آدھا کلو۔ کیڑھی ورائٹی دا سٹیندے وے مطلب؟ پڑھیا کائنی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ بریڈر دی خوراک کیا رکھی کھڑے وے؟ ایکوں دودھ پلیندے سے سئیں، 3 کلو شام سویرے، ٹھیک ہے۔ 2 کلو شام کوں دودھ پلیندے سے تے چݨا کھویندے سے۔ مانجھا دودھ یا ٻاکرا؟ نہ، ڳاں دا سئیں۔ اچھا، ڳاں دا دودھ پلیندے کھڑے۔ ٻکری دا گرم ہے۔ اچھا۔ منجھ دا اے پیندا نہیں، پتہ نہیں کیا چکر ہے۔ تے ڳاں دا خوشی نال پیندے۔ ٹھیک۔ تازہ ݙوہیندے سے، 20 منٹ اوپر رکھیندے سے، تھوڑا اوندے وچ پاݨی مکس کریندے سے، ول ایندے اڳوں رکھ ݙیندے سے، خود بخود پی ویندے۔ اچھا۔ جی، جی۔ اچھا، اے مثال دے طور تے ٻکری کوئی بیمار تھی ویندی ہے، تاں اوندا دیسی علاج کریندے وے یا ڈاکٹر کوں سݙیندے وے؟ نہ، نہ، خود اساں ماشاءاللہ ٹرین سے، 7 سال دی عمر دا شوق جو ہے۔ اچھا۔ ماشاءاللہ میٹرک کلیئر ہے، سب کجھ ڄاݨدے سے سئیں۔ ٹھیک، ٹھیک۔ کم دے وچ ہے سئیں، فیلڈ دے وچ تجربہ وی ہے الحمدللہ۔ ماشاءاللہ۔ کیا مثال دے طور تے ایندا تھݨ بند تھی ونڄے تے ایندا دیسی علاج کیا کریندے وے؟ ایندا دیسی او گھی ݙیندے سے سئیں، بند تھی ونڄے تاں۔ لال مرچاں ݙیندے سے۔ کتنی مقدار اچ گھیو تے کالیاں مرچاں؟ بس جتنا ٻکری دی وزن ہوسے اتنا مقدار ݙیندے سے سئیں۔ ٻکری چھوٹی وی ہوندی ہے، وݙی وی ہوندی ہے۔ یا 2.5 مݨ دی ٻکری وی ہے، 1 مݨ دی وی ہے۔ اچھا۔ جی ہاں۔ او سامݨے جیڑھی ٻکری کھڑی ہے، جیندے ناں چاندنی ݙسے وے، اوندا ہک تھݨ وݙا ہے، ہک چھوٹا ہے، ایندی کیا خاص وجہ؟ او ویائی ہوئی کائنی سئیں۔ اچھا۔ جی ہاں، لڳسے ویاسے جیڑھے ویلے ول ماشاءاللہ برابر تھی ویسی۔ برابر تھی ویسی۔ جی ہاں، جی ہاں۔ او اساں اندر سݙیندے سے، اندر لتھی کھڑی ہے۔ اچھا، اندر۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ، زبردست۔ دوستو، ݙیکھو شوق بھائی دا۔ باقی ݙو ٻکریاں کھڑیاں سامݨے، ماشاءاللہ۔ اچھا۔ اچھا بھائی جان، جیڑھی ٻکری تساں سردیاں چ کراس کرائی ہے تے اوں نے گرمیاں چ ٻچے پیدا کرنے، تے اوندی کیا خوراک رکھیندے وے؟ ٻچے دی سئیں؟ ٻکری دی۔ یا ٻکری دی سئیں، گرمی دے وچ جیڑھا نا، ٹھنڈی غذا ݙیندے سے، سردی دے وچ گرم غذا ݙیندے سے۔ اچھا۔ سردی دے وچ شام کوں چݨا تے داݨا ݙیندے سے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے گرمی دے وچ دلیا ݙیندے سے، اوکوں 20 منٹ پاݨی دے وچ بھگو رکھیندے سے، ول ݙیندے سے۔ اچھا۔ تاکہ او ٹھڈا تھی ونڄے۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، مکھی چینی دی خاص پہچان ݙساؤ تو اساں آہدے 7 سال توں۔ ݙیکھو نا سامݨے، ݙیکھو نا، اے پہچان ہے۔ طوطا فیس نک، ٹھیک ہے۔ چھوٹا سینگ، ٹھیک ہے۔ کن بند، منہ بند، دم سیدھی۔ ٹھیک ہے۔ جی ہاں، مٹھ دا تھݨ سوہݨا۔ صحیح۔ جی ہاں۔ تے پٹھ؟ پٹھ وی ماشاءاللہ ݙیکھو نا، فریم سوہݨی ہے پٹھ دی۔ ماشاءاللہ۔ ایندی فریم سوہݨی ہے، اوندی سوہݨی ہے۔ اچھا، اے تساں منڈی توں گھن آندے وے یا اتھوں علاقے چوں؟ نہ، میں 7 سال دی عمر دا جو شوق ہے، اپݨے گھر پیدا تھیندے۔ اچھا، منڈی توں کائنی گھدے؟ نہ سئیں نہ، منڈی۔ اچھا، اگر گھنݨ ہی ونڄے تاں گھنݨ مثال نواں بندہ ونڄے تاں او کیا نشانی ونڄ تے ݙیکھسی تے ول پتہ لڳسی بھئی آیا کہ اے پیور مکھی چینی ہے تے ایندا ماء پیو وی صحیح قسم دا ہے؟ جے ہر چیز سئیں پچھ ݙیکھݨا پوندے، پچھ ایویں ݙونگھا نہ ہووے، سدھا ہووے بالکل، سنگ چھوٹے ہوون، اتے فریم ٻکری دی سوہݨی ہووے، تلے لت ہر شے سوہݨی ہووے۔ اے تاں ہالی ماشاءاللہ پہلا وارا پٹھ ہے، جتنا وی کھڑی او بگی وی پہلا وارا پٹھ ہے، او وی پہلا وارا ہے، اے وی ݙٹھے وے پہلا وارا، اے صرف اے ݙو وارے ویائی کھڑی ہے، اے گڈی۔ اے؟ یا اے ترے چار وارے ویائی کھڑی، ترے چار، بلکہ اے پنجواں ہݨ ویاسی۔ پنجواں وارا ویاسی۔ جی۔ اچھا، جیڑھا بریڈر جھلی کھڑے وے، اے اتھاؤں تہاݙے ٻکریں دا یا؟ 3 سال عمر ہے سئیں۔ اے 3 سال۔ بھائی کنوں گھن آیا سے کتھڑی توں۔ اچھا۔ جی، انہیں گفٹ کیتا، پیسے کائنا کیتے ہن۔ ماشاءاللہ۔ جی، جی، دوستی، دوستی اچ بس ݙتا ہنے۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ ماشاءاللہ، ہݨ اساں ایکوں 10 لکھ دا وی کائنا ݙیسوں سئیں۔ تاں اتنا پیارا ہے، جی ہاں۔ ماشاءاللہ، اللہ پاک نصیب کرے۔ 6 لکھ لڳا سی چوہدری رحمت صاحب نور پور۔ اچھا۔ جی ہاں، او ترے دفعہ آئے ہن انہاں دے بیٹے، 6 لکھ دا ݙیو چا۔ ٹھیک ہے۔ جی ہاں، ول آدمی بھیجا نے 7 لکھ دا ݙیو۔ میں آکھیا 10 لکھ دا ہی کائنی ݙیوݨا سی۔ اچھا، اینکوں گڈی کوں تلے لاؤ۔ بریڈر اچھا ہوئے تاں نسل چنڳا پیدا تھیندے ٻکریاں دا سی۔ جی ہاں۔ دوستو، اے ݙیکھو بھائی دا شوق، محنت ݙیکھو، زبردست۔ ݙیکھو ماشاءاللہ، اللہ نصیب کرے انہاں کوں۔ محنت انہاں دی زبردست ہے، پٹھاں وی انہاں دیاں ݙیکھو، غالباً 4، 4 مہینے دیاں ہوسن۔ جی ہاں۔ زبردست محنت ݙیکھو بھائی دی، کوئی 4 مہینے دی پٹھ اتنی عمر اچ ہے، اللہ بخشے، اللہ انہاں کوں سلامت رکھے، انہاں نے جانوراں کوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بریڈر ݙیکھو سئیں، 3 سال دا ہے تے ایندی گرمی کنوں تھوڑا جیہا کمزور تھیا کھڑے، باقی زبردست کوالٹی دا ٹائٹ ہے۔ ٻکریاں بہت دور دراز توں آندیاں سئیں، ہیڈ پنج نند۔ اچھا۔ جی ہاں، بہاول پور، کتھڑی، جھانگی آلی۔ اچھا۔ بہت دور دراز، مبارک پور، بہت دور دراز توں ٻکریاں، جانو والا۔ اچھا، اے ٻکریاں جنہیں کراس کراوݨا نے پیسے گھندے وے؟ بس جیڑھے دوست ہن انہاں دی سیوا وی کریندے سے۔ ٹھیک ہے۔ تے انہاں دی خدمت وی کریندے سے، ٻکری وی لوا کے ݙیندے سے، عزت وی کریندے سے۔ مہربانی۔ جیڑھے ناواقف لوک ہن، سو دور دراز توں آندن، انہیں کوں پیسے گھندے سے۔ اچھا۔ جی، جی۔ کتنے پیسے گھندے وے؟ پیسے گھندے سے سئیں فی ٻکری دا 5000 روپیہ۔ 5000، ماشاءاللہ۔ اچھا، ایندی جیڑھی پہلی مالی ہے، تہاݙے کنے آ ڳئی؟ جی ہاں سئیں، اے ہیندی دھی۔ اچھا۔ جی، او چاندنی ہیندی دھی۔ ٹھیک، ٹھیک۔ پنج سیل کیتے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ اچھا، حاجی صاحب، اگر انہاں ٻکریاں دے متعلق تہاݙے کن کوئی سوال جواب پچھݨا چاہے، تساں فون نمبر ݙیسو آپ دا؟ جی، جی، بالکل۔ ݙساؤ۔ 0301۔ 0301۔ 8121۔ 8121۔ 892۔ 892۔ مہربانی۔ دوستو، اے اڄ دی ویڈیو، اڳلی ویڈیو تک ݙیو ساکوں اجازت۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، دوستاں نال شیئر کرو۔ اللہ حافظ۔